No shot, no gimmick, no gimme look. No playing, go get it, no giving up. No gas, get a mask like give it up. Gotta get it, gotta kill it like fill it up. No drop, no wait, no hold on. Cock back, let it go like so long. Black suit, black tie with a slow song. درود با شما دوستان گرامی، شادم که شما برنامه‌های ما رو تماشا میکنید و فکر و درخواست‌های خود رو هم پیشنهاد می‌نمایید. با هر نوع کوشش میکنم که همه روزه از نویگیری فوتبال جهان و هم تاجیکستان با شما معلومات داده باشم. دیروز در شهر توشکند جمهوری ازبکستان قرعه کشی بازی‌های فینالی جام آسیا 2022 بین فوتبال‌بازان تا 23 ساله گذرانده شد که در آن دسته منتخب تاجیکستان هم شرکت می‌ورزد. در نتیجه دسته ما به گروه د شامل شد و یک جایه با دسته‌های منتخب عربستان سعودی، ژاپن و امارات متحده عرب مبارزه را برای به دور دیگر گذاشتن خواهد برد. در این ردیف دیگر گروه ها هم سست نیستند. دستهایی که به گروه تاجیکستان شامل شدند بسیار دستهای پرقوت هستند و از اینجا امکانیتی به دور دیگر گذاشتن هست، اگر به شرطی که سالهای پیشین را هم به نظر گیریم که ما با این دسته ها قوا عضو بودیم و بر آنها هم غلبه کردیم و هم مساوی و هم به باخت روبرو شده ایم. در همین ردیف در گروه ا دسته‌های منتخب ازبکستان، قطر، اینچنین جمهوری اسلامی ایران و ترکمنستان وارد شدند. در گروه ب استرالیا، اردن، همچنین عراق با کویت و نهایت در گروه اس یکی از گروه‌های نسبتاً سست‌تر یا خود ضعیف‌تر این کره جنوبی، تایلند، همچنین ویتنام و مالزی میباشند. بازی‌ها ماه ایون از 1 تا 19 گذرانده میشوند و گروه ایجادی ما هم شاید در آنجا شرکت داشته باشد که مستقیما از جریان وخوری ها و شما حرف زند. خوب در این باره کوشش میکنیم. اما امروز من با سرمربی دسته منتخبی تا 23 ساله تاجیکستان مبین ارگاشف در ورزشگاه مرکزی شهر دوشنبه که امروزها بازی‌های جام فدراسیون فوتبال تاجیکستان مرحله نهاییش ادامه دارد واخوردم و به سوال‌های خود جواب گرفتم. تماشا کنید. خوب اینک قرعه کشی برگزار شد و دسته منتخب 23 ساله تاجیکستان تحت روبروی شما در وخوری فینالی اشتراک میکند و از قرعه کشی شما ایران نگران بود که چنین گروه میافتاد. В принципе, на этой стадии не должно быть слабых соперников. Наоборот, думаю, и пойдет нашим ребятам на пользу сыграть с такими сборами. Тем более опыт небольшой хоть есть, и в юношеских сборных, и наша национальная сборная играла с такими грандами, с Японией, и с саудитами. Я думаю, там в любую группу попадай, там все команды хорошие, так скажем. دسته منتخب تاجیکستان در برابر بازی‌های 23 ساله‌ها بازی می‌کند، یعنی دسته منتخب اساسی و دسته منتخبی که شما روبری می‌کنید. اینجا برای نبودن مثلا وحدت حنانوف و نوچر سفرов و دیگر بازیگرانی که هستند در چی دشواری نمی‌کند؟ Ну, футбол это командная игра. И, да, есть ключевые игроки, которые и востребованы и в национальной сборной. А национальная сборная это как приоритет отдается ей. Ну, я думаю, найдутся ребята, которым придется заменить. Но все будет зависеть от главного тренера, кого он сейчас подберет в национальную сборную, выберет. И потом уже с оставшимися ребятами будем непосредственно готовиться. По поводу подготовки, у нас вот дни ФИФА в марте, запланированы товарищеские игры, может даже участие в одном из турниров, сейчас рассматривают руководство. Вот. Раньше мы не делали сборов, потому что и смысла не было. Подготовительный период идет, у каждой команды клуба и у игроков свои задачи, кто-то на просмотре, тем более нашим клубам участвовать в азиатских кубках. برمیگردیم با قرعه کشی. خوب یاپونیا، عربستان سعودی و همچنین امارات متحده عرب با همه اینها دشوار بازی کردن است یا که بعضی دسته‌های رو از این جمع میتونیم که با حساب قلن مینیمالی هم ببریم. Ну, сейчас, как мой друг говорит, футбол везде развивается. А почему? У нас же тоже последние годы большой шаг сделали. Поэтому я уже говорил, что бояться этих соперников не нужно, с ними можно играть. Нужно. У нас тоже хорошая и команда хорошая, и ребята уже достаточно опыта у них.
чтобы показать, проявить себя, добиться результата. Ну, я верю в своих ребят, в наших Яни- ребят. یعنی مقصد دارید که از گروه با دور دیگر میگذارید. Ну, будем надеяться, конечно. Если заранее выходить с таким настроем, что мы не выйдем, тогда уже лучше и не ехать туда. سلامت باشید.